بمعنى آخر معركة هدان قادم وحويا تركيا يا اسكو هيا سؤال شاسي ومهم تركيا ما ملكيسة يا اسكو هيا تركيا ما ملكيسة وحا اسكو هيا أبو ذا كلام كالدون حدنا كالأفكار كو تركيا وحدوكتين ولاليال وحولي هي صدح ورد تركيا أهمية دي ضمحي وصدح رمضان ماشي أوكيا ومير جيو بوليتيك آل الخطرة جيو استراتيجية آدو خطرة جيو إيكونوميكا آدو خطرة جيو ميلاتيركا آدو خطرة دينا أول ما مركها لأيغو تركي ووحوكويا لا ميل هاليس آس دوني دا مانت أقول الله تركي ووحوكويا لا بدا مدو يا بدا ميترانيغا والله بدا ميلود إيه نقالها أدونكا إلا إيشان يصدن بقول كيبا أي مرتو أو نكتة تانية هاي دورة تركيو لجنة قديه وكتة تانية هاي وأنا لجنة قديه مركا أريت أسوي أريت كوبدين ومش أوكيال وموقع أدو مهمة وامبورتنت أو استراتيجية أويا أريت الله بعد دورة تركيو أي الموقع الأولي هاي وحويا ومال أدون كإسلام كلا إلى ليه إما كنا كلا خفيفين إلا جاي إلى ليه مركا مش أسوي مال حديث أويا وأريد أكلته أو مهم كأو حويان تركيا سيدا وداود أقوله أو أهانجري نلا شقيا بدهوين أردوغان أو كهوس بحي وإمك رتها جاي حزب جسور جدا كبيري أو أي أكلة خسارة فرضاً أو ما أنت اللي سويدينه كرسي البرلمان حتى مو هالك رام زمان هالك رام نك أسوء جري دولة تركيا بريج بهاي كابط بهاي وانك سوق هذا إنه وحنكده إنه حكامي بقى دولة تركيا وأهمية داوين بيلها arita labaad ay leedahay waxa weeyaan dawladda turkiga marka istaraatiijiyada laga yimaado meesha ku taalo waa dawlad historic leh taariikh bay leedahay duridatan dadkii soo xukumay ka bidaay sida ingiriiska sida ruushka sida maxankurada romaangi sida arabta sida persiyaanka sida hindida sida chaynaha waa dadka duridatan ka soo taliyay ka bidaay dawladda turkiga waxayna ka soo talisay 600 sano yaani waa 600 sano waa 6 qarni waxayna ka talisay duulida barka loo qaybiyo afar meelood meel bay gacanta ku haysaa si toos ah meelaha ay ugu haysaa si aan toos ahayn waxay ahaayeen ilaa 120 duulida kale marka 100 maratay een 20 way xukumeysay ama shan 20 120 si aan toos ahayn ee gacanta ugu haysaa dawladda Turkiga muddo 600 sano ah marka dawladda Cusmaan sameeyay ilaa Cabdi Xamiid laga soo gaaray inta u dhaxaysa wixii dooni ha dhaco duulida tan bay maamulaysay caalam islaamay si gaar ah u maamulaysay waxay gaadhay ciidamadeedu in VM bay gaadheen waxa weeyaan waxay gaadheen dhinaca kaleeto ruushka xadkiisa yey galeen dhinaca Afrika waxay joogeen Mali waxay joogeen geeska Afrika marka dhinaca Carabta oo dhan inta badan way haysteen marka Masar iyo Suuriya iyo Shaam oo dhan gacanta ku hayeen xataa xuduudda baartay oo qoyiga Afrika marka dawlad waxay ahayd aad u culus oo duulida ka talisa marka taariikh bay leedahay marka taariikhda maxaa ku jira taariikhdu waa khasnad lagu guuro aqoonta lagu guuro khibradana waa la dhigaa marka khibradahana way haystaan arxiif arxiif baa meesh u yaala taariikhda saddexaad waxa weeyaan ay dawladdan leedahay turkiga waxa weeyaan waxay leedahay dumuux waxay leedahay himmad sare oo ah in ay soo noqoto iyo dad fara badan ku jira oo turkiya in ay dawladda mar labaad ku soo noqoto waxaa la dhaana dadka sameeya tanmiyada amba horumarka sameeya waa inay helaan fikr ibdaaciye fikrad ay wax ku curiyaan fikrada uu Erdogan helana waxa weeyaan min taariikh ila mustaqbal waa arin ajeeb weeyaan taariikhda kasoo dhaqaaqayna laakiin waxa u dhaqaaqayna mustaqbalka marka isaga awoodiisa wuxuu kasoo qaataa taariikhda wuxuuna u socdaa mustaqbalka marka taa aan ka dhaqaaqno su'aashu waxa weeyaan dawladdan weyn ee Turkiga doorashada ka socota ee geeska Afrikaana raadin doonta saarki doono iyas ku haya waxa isku haya waxaan dhahanay laba awoodood labadan awoodood ee isku haya iyo awoodaha ka dambeeya maxay yihiin markaas maxayna kala aamisan yihiin waxa dhigtiin wadankan Turkiga wuxuu dawladnimada dhaliyay 2000 waxa jira 1923 waxaana la sameeyay saddex arrimood oo culculus number 1 waxa la sameeyay in la baabiyo islaamka
إن الدولات نقطه دولة غير إسلامية إسلام كردن إلا قطعه وحلو يقانو العلمانية الشاملة لقاته سيدو أشيغو دكتور عبد الوهاب المصيري رحمة الله عليه وضمن ذا قروح قاتان علمانية جزئية علمانية المتصالحة مع الدين دين تأنا بربرنين لكن أقولين إن الدين تدور دفرها لقشو علمانية مرايك الكوكالي علمانية مارتي وضمن ذا إسكندنافي كوكالي وحالة هذا علمانية إنجليز كوكالي وحالة هذا الدين فصل الدين عن الدولة وإن دين الدولة دلقى السعر علمانية ده بيجي عيقه محالة هذا علمانية جزئية وعلمانية قيب أونا لكن علمانية ده خطرت أوتاك خطر سواء محي والعلمانية الشاملة وعلمانية ده فرانسيسكا وانا علمانية ده تركيكا وانا علمانية ده تونس محيطها علمانية ده سي وحالة هذا فصل الدين عن المجتمع إن دين تلقى السعر بلشدة إن دين تلقى سعر الدولة ده وعلمانية ويا لكن ويكف ضد هاي إن دين تلقى سعر برشدها معناها وحويا علمنة المجتمع المجتمع العلمانية معناها صدح هذه كثيرة وحويا إلا لدك علمو الدين بكل صوره دين تؤين إن رشا كسول نقن وإن مجه اللوكوي أنت أسف فرانسيسكو وطبقها ودكتي وحانا طبق تونس ودكتي ولو طبق جري إلا إما كان وقوة دقال بقاته صعدو لكن تقوه أدقي وحويا وطوكيا محل السمايين أتاتورك وحو السمايين أرين تاسو وطبقه ورطا قرآن كيبا أفتح عربي ورقب الله مساجد دي والي أفتورك كنت كذا إيلان كي أفتورك كو إيلاما حجابك وممنوع قلن سوادك وفيدة ويدادو إحدان وممنوع وحاس أورا وحا الله ممنوعي قرآن إلا برتوه ممنوع إن دينت إلا برتوه ممنوع إلا إسلام لغو نقمه وممنوع يعني واحد اللي سمي علمنة الحياة نرشي بقى العلمانيي إذا ما رنتاس لابد يكون يصدح دي مرق عندك يكون سجال بقولي لابطن يصدح دي مركو أتاتوك سدى بلعبي حاجر الشيخ لهذا النورسي رحمه الله وكفي كريسيدات وقهتك تعال لبعض هذا انت لأيك حبيرا تقال سورة هجين أنه القدلي وحنا ما سمين كرتين وحو سمي وحلو يقانو دعوة روحية سرية إن عددك إسلام كالله يرسل روحة وإلهي لو حرو لكن سريع حسم رسائل النور إلا إما كوانا خريعة وعجيب وحكو جرع نكاس ونكا أساسي عودة الإسلام الجديد حمر كاسمي مشروع دمبو سمي ورادو مشروعي رسائل النور كدي مشروع واحا كده شيء إنا يددكي دين تاكو صلى الله عمان قريها هكا لقود غنجري قريها دحليسة والله صلى الله الحمد لله رب العالمين أري تاسي واحدة شيء رحمة الله عليه أربكان بينش. أربكان اللي إحنا ندي وحوب بالعبي، إرو بالعبي وحلو يقانو العودة إلى الإسلام الشامل. إسلام شامل إن لا قول عمو بعدما علمانية شاملة أجد. إسلام كورن وإنا كل عبنا. روح ديوان دسني ضد نجم دار دسي والله منا. دجال بأمريكا كده حي وحل السمية طلبات تسوى كو طلبات وحل السمية جيش يحمل علمانية. أيضا إلى علية علمانية ده. علمانية وإنه عيدك إلى علية عيدك مركب محل وبحيل حما حامي حما العلمانية كي إلى علية علمانية الدفاعية مركب جيش كل جوسة مني نكي إذا كسر عشي والدي نكي مارتي دين تس كنق ديري والدي وده ده ولا لا علمانيين تو حيسمين جرين عيدك إلى ذات الدلدلان أفجنبيان دجال وين أي قاضي أربكان بيد دجال الله سوق قاضين أحزاب فربضه بأربكان سوس مني إلا حزب يسود به حزب الفضيلة حزب السعادة حزب الرفاة بقول رجوك على كذي يوري وحاسو أحزابه وحقوق سميني إن ذلك أمر الله صلاة الجمعة أربكان مركها وحسو جارسية من الفي عن وحوله التدبية طبعا سعالية طبعا دور شذا دور يلا باتن أيه الجري ضطبا بلا من مركها أرضي كذا على تي وحكم إذا نكان مرت أردوغان هي أرضي كليت بطنيد غول يمرت مرت أغلو وحكم إذا رجع ترى لهين وقلالة كمانكم أو آلافة برتبانكم يا كذا حابك أنا شيخ خالد في الله وحتى شيء مركا سؤال بقى ما تعرف علمانية دي مركا وحيلات هاي كو وكو وضك ولا علمانية بقولك بقولنا والله بو إذا بالسمية علمانية إلى صدق ناتا لغو بيري أريد أسمع واحد شيء أكبر المخابرات في العالم هنا يمدان ودك الحديثة إرساليات هنا كرائستو أي سميان إسكولو هنا ضدك الريدك
وطنك حكومية إن سكولة ده أيك صباحان أبدون كلادرة الله صلى الله عليه مركا لبدي كم يسال بقولي يصدق كم سال بقولي ربيع ربعتين يصدق دي إلا إيه مركي مرة حزب قبسين يين لبدي كم يصدق حدي حزب جن مركي قبسين وطنك واحد بقول كيبا سديت الحكومة ضدك أرض أتطرق كهاري يا سيون حكومية مركا وطنك استاتيكو تبكرين ما دخلنا وربنا مسمي قالوا له مبحين استاتيكا لو سمي مال دحال بهي تقول ايش كان ولا عدان وحو نقضي وطنك او خمر عبدا عالم الاسلام وحو نقضي وطنك لوغو سلادري هي عالم الاسلام وحو نقضي وطنك انا وحول او دباتا او دعدا وابن حا كجرا او كدعي كاريو يدق حتى سجارك لعبو وطنك لوغو عبيس بدي سجارك ويا عالم الاسلام يعني ددك وحا لوغو تلغلي اني اسكن نولا عدان مركا استراتيجيه بي دجين أردوغان يوم وحيد أحدين أنكم ما تصدوا معلن كيلو دوني أربكان لما سمعين كان ماشي واحد إنه هريال أفر قرار كو واحد إنه هريال نظام عالمي ومال إنا لقاي لما واحد إنه هرتها اللي بيدي قرار يوم وانا وطلق لإنا مال فرد صدع واحد إنه هريال عيدا لو دياري إنه واحد آن سمعين نبا أي دميان أفر واحد إنه هريال جبهت قدها فرده وأنه أون إنه نوراته إذا سئل إسبد أسامي كرنا ودور عميق ورث كرنا وإن الله إيمان تكتيك كريم تكتيكي أي سود جي المركز بأولاد تجين وداد كا يكو وصعد أربكان أربكان وكديدي مركو أربكان كديدي وحي تجين ذلك مراك وحي فدي نور بلاد مجال الدار البيضاء كسام بلاكا وح أي لشرين حزب جا مرت يسوون مجا علمت كأقاتي أو سعديني بنكراني مدعي كيهم كديبنا واحد إسلد الجيل استراتيجية إن لعبضة اللي بديله سيأتون كان وحلاقة النقاط لعبضة مركا ولا صار نقدين وحيلي مهدين لعبض صد حرمات صارخ كويس استراتيجية هو سنة أي مال أي سود الجيل لما حيلي مهدين كو إن إذا حضرنا نكون منهن حزب إسلامي وحنا هاي حزب ديمقراطي ومحافظ محافظ حتى يدق كذا إلى عليه دين تودا لكن ديمقراط ما هو بس لما حليه مادين إن أي كسر بحيان شروط يروى أي دون إيسو وأي كدون إيسو إن لقم من نقضه لما أنتو إن يطبق يا عرشين صدح حليه مادين إن إلا لنا يعني حقوق بني آدك سيسي مان طابا أنا كنت أقول حاد على مركها يروى ويسودويس مريكنو سودوي سودوين تي لسودوي واحد كانتي إن أي طلابوين كأيضا كأي كل عديين حروين كي أي قد قلان marka ciidanka ibaadadkii bay ka gureen waxay ku celiyeen xirooyinka yaani talaabada koobaad ee miisaanka ay sameeyeen ragani istaraatiijiyadka ay dejinayeen waxa ugu culusa in ciidamada laga dhigo ciidamo aan lahayn awoodii hore ay u lahayeen ciidan xoog badan laakiin ku xoog badan meeshiisa siyaasada aan soo faragelinayn shuruudaha waxay ku jirtay midiga hore yurub waana la tabaqay yurubna way gargaartay taas markaa maxay u keentay ciidanku inay marka ay isku dayeen inay afgambi sameeyaan shicibkii oo la bisleeyay inay ka hortaga taasi marka waxay umantay alxamdulillaah in haddii ciidanku uu ku hawaawin kuna manaamin inuu dib u soo noqdo si uu afgambi u sameeyo arintaas waa arrin weyn oo istaraatiiji ku guuleystay arinta labaad ee ku guuleystay wuxuu ahaa ilaaqaadka caalamiga ah muddo 15 sano muddo 12 sano waxay ka dhigeen sifir ilaaqaadka xiriirka caalamiga zero bay ka dhigeen mashaakil sifir mashaakil jireen taasina waxa uu keentay asxaab badan iyo dhaqaale badan iyo xoolaha dunida soo jiitaan maalgelin fara badan oo khaarijiya iyo wadanka soo gashay kubac dhaqaale tahay dhaqaalihii wadanka ka cayb mushaarkiiba biiray jaabka dadku si ba biiray waxa way beddel ku tareen dadkii caadiga ahaa ee loo yaqaanay al-ghayr al-mu'adrijin fakar ideolojiyad aan lahayn ya jacladay ninkii Erdogan iska da ideolojintii arinta saddexaad ay ku guuleysteen waxay ahayd inay gudagalaan inay dhisaan dawlad xoog badan inta laga mashquulshan yahay inay ku mashquulaan gudaha marka maxay dhiseen aqwa jeesh baysan horbar bay sameeyeen lama anta muuqata marka taasina maxay noqotay arintaas bay noqotay okay marka maxaa dhacay markuu madaxweyne noqday ee ra'iisul wasaarihii nidaamkiisii bedelay oo ka faa'iideystay inqilaabkii fashilmay arintaas waxay keentay inay indhaha dunidu dhan ay ku soo jeestaan isagana waxa uu keentay inuu talaabo u qaado naxwa taariikh oo ah inuu wajiyaal badan u qarsanayo inuu soo bixiyo ah inuu yahay nin wali aanan ka bixin dawladda cilmaaniga laakiin inuu yahay nin islaamka jecel islaamka matala caalamka islaamiga uu xuqabto raba sayi xisbigiisa
اوكي اخواني في الله بركه وحويان دلكن وحوها سداس هل كان يمكن وجوبا محامركا اس هيا يمكن الدور انت انو ايمن رادك انو قول هذا اوكي وحايس هيا وحويان وحانو انا ولا بفيش الله باركتي اركتي الكوباد وحان بتلي اردوغان او ارضي اربكا لكن او تطور ايفولوشن سبي او سيدا فكره محورها ايو صدح على الموضوع يكون مرسيين فكرة برطمان مركز بيلاده سانتر بيلاده دح بيلاده فكرة دح ذو محي تركيا ذات سيادة كاملة وقوية فكرة وضع أردوغان وحرة تركيا وحصول عشانية سيادة دي سي ما ملكي سي دولة قعان تساقل لغاية تركيا ونحوه بذية صدح على الموضوع هالرياح كجوه محي تركيا التاريخية تركيا الحاضرة تركيا المستقبل وين أوفر السماء تركيا أود هي سيارة كسر قاسة تاريخها والدولة العثمانية حاضر كنا وحي ربط إلى نقطة الدولة كتاليسا دل كيجا لا تشتا هريه كيجا تأثير يوفليش نك أفلياس نقوله إلا ليبيا كله ولذلك حمزة تكين نك العضو وأه نك حكومة وكاردة وركة ذلك تركيا ونن مفكرنا وحوي لهذا العالم حويلي استراتيجية دي دو واحد كوستا ليسطة علاقات كدبتة إنا أتكينو علاقات على لأنهاي دولتها أدريبيجان يهريريها لابا ليبيا يهريريها قطر يهريريها أنا عميق إلى غاية مركا حلق أوكيلي لطليها نكا لطرتمي معرتي مدحوين أردوغان ومعرتي كمال كمال كالجدار كالجدار إلى هذا كمال كالجدار نكالات اليوح ويولي مركا عن دالكا عن قبنو تليفون كأبوه الرئيا مدحوين كمال كالجدار وحو قدري دونا بقركا دالكا قطر وحو نكورن دونا لبارمو إذا ماذا يدا وانكارس ونقور إنا دياردة أرنسيسي أرنسيسي ودنكا إيو ورشد وين أتكالي ستي ودنكا تركيا كالي قابل دياردة مدحوين أهل السيوية بحتوى ده سي كالي قابل معناها علاقات كانوا وحوين باكو جدا وين غفر سنوه يعني مركا دولدة تركيا هي دولدة مركا حجدة هجامية أردوغان هي كمال كالكدر وحويا وحي سايستر الله تاس وحاراني وانين ويهي فكر كيسو سلاس اوكي كمال كالكدر فكر كيسو مبيه كمال كالكدر وانين حزبيغا وحو حكومة حزبيغا مارتي جمهورك وحزبي بدح مركا بدح دان مقاشيد وحويا وحزبي بدح حد بدح دو سياسة دا وحي كالكدر وحزبي حرية دو اين حد لحيد اوكي وانا حزبي كاتاليا ان ارمو وين كاتاليا حزبي غاس ماركا ان مدحوينه كمال وحكومانيكا مدحوينها دونيا مرشح خاص وحسنا فكرتي سو مخايت يدنا وحي لهاي فكره ضمان دحيلها ماشي دحيلها وا مخاي وحي لهاي هيفيش فكرتي سو وحويان ان دلكان لاغ خوريو نينكا لا يلاهدو اردوغان فكرته محور كيف وايد اردوغان وان لاغ خوريو maxay isku yimaadeen ragga kasoo horjeeda maxaa ku raadada madaxweynaha maartay in maxalada in xisbiga cadaaladda iyo horumarka Erdogan maxay isku yimaadeen xisaabta kasoo horjeeda xisbiga jeedka ah xisbiga qoomiga ah karada xisbiga uu wato maxalada ninka oglu xisbiga uu wato balbada haadan maxay isku yimaadeen waxa isku yimaadeen ay ku midaysan yihiin in Erdogan ridaa لكن أردوغان مركي ريدان كده محي قبانيا إياكا شو بيعتون مركا إياكا هدفكو الأساسي أردوغان هريدنا ويا أوكي لابا أريم هذا كان نوي ليهن أريم أريدتكو بدعوين إني علاقة مرايكا كأي رجل بيثني هجاجيان لابا إني هجاجيان علاقة باريكا بحي لليين وضمن دل خليج كي إسرائيل إني هجاجيان وأهدسان وحي آدو ونحي مركو أردوغان سو هجاجي علاقات كي باريكا نحر وصوت فوري بما فيها اسرائيل انو سكت ابو جوع دم كو تلان قال ارغغح بدن باي او كانت مركا دغالكو او دخيا لبدا فكرود ما هي كو سليسين لو بروجكت ولو مشروع حريضه ببنيمه وكان هي مشروعه نين لا دغالن اسكو يمجي ان قفله دغالبه كديبنا لغا اديو مامورك
كديبنا مركه ونكني مدحوينا النقضه كمال كلك ده وحي كسححان ان شنطه حزبيه واوين شن مدحوينا كخير ان نقضه واي لقب كمان مامولك سونا هو اوغراده دوو يري دونبا الله غلنا مركه انا وحا لغا ابسنيا دولتني اني كفرفرنتو وحي وصلوا دسي مارته مدحوينو اني دمان ان كستو جيران ضد استراتيجيه كشقي اوله دولت مش او غارسيه كما سوعلي كران لكن وحا بلامي دونتا arinta aan sheegi doono ko fitaan ayaa bilaabmay marka labada mashruuc baa isku haya maamulka wadanka labada mashruuc awooda halkay ka soo qaadanaya hada waa su'aal su'aashu waxa weeyaan xisb in journal ka leeyahay le point ee franciska ka soo baxay wuxuu yiri waa inuu dhaco erdogan waa inuu socdo erdogan wa in la bedelo erdogan وإنه أردوغان تاريخ القرار وإنه نسول لامين هذا الله القرية ومحي ماها تحليل أناليسيس ماها ومحي وإيديولوجيات وحي نعسيهين أردوغان إنه كقب ديي إن ميدان كيسي ويكب دين كريوائين وطاوحي كعلي سيئين مركا لمحي قرية أتا توركي قلبات وحاو جو عنجي دا بوتين قلبات أبغي بوتين وأردوغان جونك اللي بوا ما قريا. بوتين وحى إنه وحى وأردوغان. يعني معناها وحى كتوس هيسا. إنه أردوغان يهي لف حلك الجوته أو نلقي كريلاي لنسوع عن كريلاي. مركزاس هي قريا. جورنال كلو أو جمل كصباحا وحيد هذين ديمقراطية ده اللي جبت باديو أردوغان. أردوغان وحى كصباحا واد ديمقراطية لك بيش وحاجة. نيل هذا سيسي أو ديمقراطية أفغانية لقى مالي. waxaa jooga bashar asad oo dad laayay oo imi kale soo celinay laga ma hadlayo waxaa jira wax la yiraahdo in tunis waxa dhacay dimuqraadiyad dhamaal la rogeenka adduunka islaamka ugu dimuqraadisan islaamiga sheega ee la yiraahdo rashid qanuushi baa xabsi la geeyay waqf kasoo binaadana ka dabad galay adduunka jaysooyin baa la siiyay abal gudde waa wiil baa la siiyay ninkii xabsi la geeyay laga ma hadlayo ay balo hadlay ma fiicno waxa la sameey balay laakiin lama oran karayo waxa uu la mid yahay ninkaasi ninka Putin waxa la mid ah Erdogan oo xukuma qabtan meesha uu ugu socdo waa maxay uu socdo saas journalka Washington Post leenahay wuxuu qoray Erdogan waxa weeyaan sun waa inuu socdo asun sun waa inuu socdo sida loo hadlayo jaraa'idku si normal ah waxa loo hadlaya si aan normal ahayn waa dagaal ideology ma aha dagaal siyaasi ah dagaalku ka tagay siyaasad wuxuu galay darajo sare fikriga ideology galay محايلي نكن أياء من فكرة هان جوليستي ولذلك وحين هذا رجع التاريخ للوراء وحين هذا هذا قفك كأت كان كي ويد فكر كيسة هي رأي كيسة هي مسكح كيسة هي أقون كيسة هي وحقبة كيسة سجل الله رب العالمين سيدنا النبي صلى الله عليه وسلم النبي محل المسلمين سجل الله العالمين سجل جات كان كي ويد فكر كيسة حين هذا المرة إنه المجنون الذي نزع عليه إنه المجنون حين هذا إنه ساحر إن هذا إنه مارت الكاهن لماذا كم الجواب يعني فكر كاهيك أو جواب يعني قفكة شخصية كهلايا هذا أنا تدرس شخصية كهلايا بيجمع مركة تاسوا ميت تاسوا مهم جدا ويا قوته كمال كريتر هو كسوق هذا يعني سجى يكوع ليسو دي بدك كسوق هذا وحل أوجادي إن هو مارت النين لا يرحضر نين مارت قلم وما يلهم في الديار قلب بيتك إن أي غير لعج يقالوا حلو بحنيه سي لو لوردو مارت أردوغان دجال وحاس عضا حرب المارتي كسر العظام لفها لسكين جبينا يعني وأنا دجال كي هو راي أردوغان قالوا إنتو سو هاي بي بي سي بلده وتوحي تري قيبت أفك إنجليزكو صور تجال معها إن لبعتن سنة إنه جوجو ومدعوين أهذا شعب يدي سون أي دادي وحكنا عضي مجال هذا إسطنبول لب مليون يكون قدرين ضفك قار لب مليون يعفر بقولكم تكون قدرين مليون يضرب بقول وحكون قدرين أردوغان مليون شاب بقول ضفك هو عدو سبب قدرين مليون يشان بقولكم أو مجال هذا إسطنبول والله بعثم مليون يدقين يا هريري هيجا وحاي مدي أنت هتراه يا مدمشي وكو قبتي مرتين حفلة دي مرتين دور شويك وحكاية أنت حكاية بدن أنت إن كدو أسو قاري ويدي أسو الويني سلو قصص عطي إيا بساس تطفر بدن بأي من كدو مركا دسك أنت لك أسو بحي ويني دي
waxay ag joogan isaga waana magaalo cilmaaniyadu ay ku xog badan tahay magaaladaasi Istanbul waana meelaha inta badan xasmin doonta doorashada soo socota marka madaxweyne Erdogan isaga shakhsi ahaan waxa weeyaan doorashadan fikirkaas wata kamaal kala gudarno wuxuu wataa fikirka kale fikirka ugu weyn ay wataan iyo waxa weeyaan rida waa sidii markii madaxweyne فرماجو وحي سكوت غير معارضكو هنا فرماجو ريان مشروع ما بعد فرماجو ما يسيد ميضان نبا مشروع إسوسيتي مشروع إسوسيتي حسن شيخ شريفان مشروع إسوسيتي حسن مشروع إسوسيتي بغير زوري هوري سعيد دني مشروع إسوسيتي مركي فرماجو اللي ريدينا نبا مشروع إسيبا ولا صباح إذا خلاص مركي أنه نبا مشروع مشروع لوضبطه ما بعد فرماجو سلابان دلك أمة مولينا ما يسجرين نقص مشروع مشروع يسوى هو أنا وحويان مشروع يكون بدي سيني مكوى أردوغان لكن ماذا بعد أردوغان حب بروجكتوا حما حيا مركز تاسي ومدى سويا بروجكتي كوبادي حيان وأردوغان ريب بروجكتي قلبات وعلاقات رقلبيت كحقاجي كل نقو أردين مدي إيو طبيعية دي صدح وحويان مشروع عباري قدحانا واحد نقطة كل عدي ودك التركيقة بريشكي أسوى مريا ميرو يرنو أسوى مريسي هل كان أريتها كل ما أتو buuqan iyo waxaan u nagaliyay adduunkan uu dagaaladan u nagaliyay hubkan uu sameeyay ee diyaaradahan uu la barwo noqday ee maraakiibtan uu sameeyay waxaan oo dhan ka tag marka maxaa oranay mashruuca la ilaahdo mashruuca Erdogan ma aha mashruuc dhaqaale waa kamid dhaqaalo laakiin mashruucu waa mashruuc al-istiqlaal am ba siyaada al-quwa taba waadhah waa inay wadanku xurmo 2023 xurriya kaamil ah inuu qaato riyada suuriga ay adduunka islaamku hayso uu ka baxo labo waa inuu siyaasada heesto oo dalka uu soo turkiga ka taliya dalkiisa saddex waa inuu awoodi waxa ilaalinaysa waa inuu isku qowa saqafada ugu weyn ee adduunka maanta ka jirta culture ugu weyn ee dunida maanta ka jira waa xoog weyn man la yimlik quwa la yimlik ay shay qofkan xoog badan haysan waxba ma hayo ilaahayna wuxuu leeyahay a'iddu lahum mastata'tum min quwa almu'min alqawiy khayr وأحب إلى الله من المؤمن الضعيف. أوكي. أنت أسمعك أسلف هنا إخواني في الله. لبدا مشروع إس هيا واكاس. أوكي. لبدا المشروع إس هيا سيدي جيس كأفريقيا واركا. شو أشياء سوى مهم. هنا كجوابنا. سيأنا قرانو جيس كأفريقيا دور شدة تركيا محيك تأثير نساء. وحويان. نكهل نادو بارتة كل قدر. la dagaalamaya hoganka xisbiga cadaaladda iyo horumarka Erdogan geeska Afrika madaxiisa kuma jirto la min qariib wala min baid istaraatiijiyad uu u dajiyo geeska Afrika ma jirto xiriir uu u talagalay geeska Afrika ma jirto waxa weeyaan geeska Afrika wuxuu ugu jiraa waa khariidada kartiga adduunka ugu yaala meel buu ku yaala okay محو يلي دونا وسؤال سجا أطاله لكن وح مهم إن قرنو إن أونا سجا إن أترسرين جيس أفريقيا أردوغان سان ليش جيس أفريقيا وحكم جرا مفاتيح ذا اللي حدا يقدون كأوكرا دم يرا أردوغان سجارة تذكر الصومالي ده وحو أركا ده صدق حد مظلم لكن الصومالي ده صدق اسمه معركته لمبر ونمبر وحو أركا ده آت وفر فرعون oo u baahan hoggaamiye firfircoon marka maxaa dhahnay Soomaalida wuxuu arkaa waa Soomaali si gaar ah dad firfircoon firfircoon laakiin u baahan hoggaamiye firfircoon laba Soomaalida wuxuu arkaa dad boqolkiiba boqol muslima oo muhaafidiin ah oo diinta islaamka ilaaliya ku dhaqma madaahirtiida ku dhaqma markaasi dadkaasina waxay leeyihiin wax loo yaqaan khazanaa istiraatiijiyada dan ilmi lana yani oo subhanallah waxay leeyeen kayd istaraatiiji leh dadku markay muhaafidiin diintooda haystaan meel laga dhaqaaqi karo weeyaan waa khazanaa istaraatiiji haystaan saas uu arkaa saddex wuxuu arkaa Soomaalida dad aan la adduunsan karin oo gumaysiga madaxooga una gali karin halkan bay xurka yihiin Soomaalidu marka Soomaali badan leh Soomaalidu dhamaa inta badan Soomaalidu maskaxda xur bay ka yihiin ma ogolaadaan in lagu adoonsado kitaab amba timir amba kruwa saliib amba lagu adoonsado maaratay dhaqaale
انت بدن سوالدو ما جارو سوالدو وضد انا فلي وضد سنتاغلي تاريخ الارشيف الانجليزي كذا يا تاريخ الانجليزي ونغا اوروي ساسا كنا لا كتاسن اوغي هي بركا و اوغي هي دد لاغو دولديسي كارو مشروع وين اي قرنيا هو في رساله يا وارك يا اردوغان دد لاغو دولديسي كارو مشروع وين اي قرنيا قرنيا بقولك سري سو سقطا لبدا كون لباتن يا صدح iyo 2023 qarnigaas waxa socon doona mashruuc la yiraahdo soo nooleynta ilaaqaadkii xiriirkii Turkiyadu u lahaa adduunka Islaamka marka soo nooleynta bay Soomaalidu meel kaga jirtaa okay geeska Afrika wuxuu arkayaa in ay Soomaalidu noqonayaan meesha fidista qaadaysa fikradda qaadaysa iib geyn karaysa ka iib geyn karaysa saddex meelo waxaan akhriyay dhiga waramaya meesha koobada ka iib geyn kareysa wax weeyaan waxa loo yaqaano dhaqaale in la isla sameeyo dhaqaalahaas oo laga sameeyo in Djibouti Barbara maratay Boosaaso Muqdisho Addis Ababa laga sameeyo maxaa ku raadaha ilaa la imanayo meesha la yiraahdo in Bursa saaru soo duureysa markaba dhexdana sa loo soo dalaya marka waa istaraatiijiya min almawani ila daakhil waxa laga dhaqaaqayaa boorarka iyo dikadaha gudaha la soo galaya waxaana la isku xidhan yahay dawladda Turkiga taas waa mid kooban midda labaad waxa weeyaan in la dhiso waxa uu ka fikiray wax weeyaan in la dhiso quwad Soomaalidu ay leedahay Soomaali bulaha waxa la fahmay saddex arinta saddexaad ee muhiimka wax weeyaan in la dhiso Soomaalida iyo dad loo dhiso dawlad aanan ahayn dawlad aanbisan inay dad la socoto oo dawlad xor ah inta hadii la isla helo istaraatiijiyada la garto la fahmo oo laba qolba ay xurubaan hoggaamiyashin waa laba hoggaamiyal qabiil ku xidhan iyo hoggaamiyal ku xidhan jumciyadka khayriga hoggaamiyuhu markuu reer ku xidhan yahay koruma socdo hoos u socdaa hoggaamiyuhu markuu fikradiisu ay tahay fikrad ka imatay jumciyadka khayriga sida loo maamulo wadamada carabta lacag lagu soo qaaday umada sadaqad loo siinay wuxuu ka fikiraa sadaqad inuu ku noqdo صدقتي نكون عضوكم فكرة كما فكرة إنه حروب يعني من عقلية التصور إلى عقلية القيادة إنه قفكو كحروا بعقلية التصور كصدقيسك وحروا بعقلية هجانك هجانك وإنه ضفك كحرا يقعنتو لي أفكو قبا وإنه كحرا يوحن نسو قاندونا مر دروسا بلا بدون شن نموذج وندب سمي سو دقالها عربت أحرا إلا دقاله مكية مدينة وحو كحرا دقاله بيزنطية يا فارسيا يدبت كحرنا وحو سمي دقال ذاتية مركب يدور نقطة marka suurtagal ma hadda saaqad qaadanaya oo loo dhaxfadhiyo xamar in oo hargeysa loo dhaxfadhiyo oo boosa loo dhaxfadhiyo inay oo ka fikiraya waxa ummadaha adduunka imanaya saan u qeybtimi lahayn isku dirayno horumar ma samayn karaan wadaalkii isagu wuxuu ka fikiraya in Soomaalidu helaan hoggaan noocaas oo kale taa marka ninkaasi wuxuu doonayaa oo raacinaya oo tabagurayaa inuu helo hoggaamiyahaygaas